بی ایس اسلامک سینٹر توحید دا چینل چلدا اے، بی ایس اسلامک سینٹر توحید دا چینل چلدا اے، مخلص ہے رویہ انہاں دا، مخلص ہے رویہ انہاں دا، رب عزتاں بہتیاں گلدا اے، بی ایس اسلامک سینٹر توحید دا چینل چلدا اے، اور ریکارڈنگ صاف ہے انہاں دی، تصویر وی سونی بناؤندے نے، ریکارڈنگ صاف ہے انہاں دی، تصویر وی سونی بناؤندے نے، ہر چھوٹے وڈے عالم نال اے پیار وی بہتا پاؤندے نے، ہر چھوٹے وڈے عالم نال اے پیار وی بہتا پاؤندے نے، محبت ہے قصوری انہاں وچ، محبت ہے قصوری انہاں وچ، جویں پودا پھل کمل دائے، بی ایس اسلامک سینٹر توحید دا چینل چل دائے، بی ایس اسلامک سینٹر توحید دا چینل چل، ان بھی موجود ہیں، آپ ان کو ایک دفعہ کھڑے ہو کر ہاتھ اوپر بلند کر کے اس بات کی گواہی دیں کہ اللہ کے فضل کے ساتھ ہم دن با دن اور دن رات، چاہے اندھیری آئے چاہے جو کچھ بھی ہو، ہم اللہ کے فضل کے ساتھ آپ کے ساتھ ہیں۔ کیا جی آپ ان کا ساتھ دینے کے لیے تیار ہیں؟ کھڑے ہو کر، کھڑے ہو کر دونوں کو ہاتھوں کو بلند کر کے اللہ تعالیٰ آپ کا جذبہ قبول فرمائے، بیٹھ جائیں، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے انشاءاللہ العزیز۔ اللہ تعالیٰ کے فضل و کرم سے ہمارے بھائی ضلع کے جنرل سیکرٹری بنے ہیں، میاں محمود عباس رحمت اللہ علیہ، ان کے صاحبزادے حافظ جواد محمود، ان کے لیے دعا بھی کریں کہ والد محترم چلے گئے ہیں، ان پہ ذمہ داریاں بہت زیادہ ہیں، اللہ تعالیٰ ان کو ذمہ داریاں نبھانے کی توفیق عطا فرمائے۔ میں تیسری مرتبہ پھر گزارش کروں گا، ہمارے چونیا سے آئے ہوئے مہمان مولانا ظفر عباس نوید حافظہ اللہ تعالی، نائب ناظم مرکزی جمعیت اہل حدیث ضلع قصور، وہ آگے اسٹیج پر تشریف لائیں، مہربانی ہوگی ان کی، یہ ان کا دست شفقت ہے ہمارے اوپر، اللہ تعالیٰ ان کو جزائے خیر عطا فرمائے۔ مولانا ظفر عباس نوید صاحب، آپ احباب دل جمی کے ساتھ بیٹھے، شیخ صاحب کا خطاب شروع ہونے والا ہے، جو میرے بھائی باہر بیٹھے ہیں ان سے میں گزارش کروں گا کہ اندر حال میں تشریف لے آئیں اور تھوڑا تھوڑا ساتھی قریب ہو جائیں، انشاءاللہ شیخ صاحب کا اللہ کے فضل سے بڑا جاندار خطاب ہونے والا ہے۔ اب میں دعوت دوں گا سرمایہ اہل حدیث جناب حضرت مولانا عبداللہ نصار صاحب، ان سے گزارش ہے کہ وہ مائک پہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں، آپ بھی بیداری کا ثبوت دیجئے گا، نعرے تکبیر، نعرے تکبیر، مولانا عبداللہ۔ ان الحمدللہ نحمده ونصلی علی رسوله الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لا یسم الانسان من دعاء الخیر وان مسه الشر فیئوس قنوط۔ تمام دوست و احباب، یہ بات اچھی طرح ذہن نشین کر لو کہ علماء کرام جس وقت اپنی گفتگو دا آغاز کرتے ہیں تو سامعین
فوراً سمجھ لیندے نے کہ یہ کی کہنا چاہتے ہیں. جو کچھ کہنا چاہتے ہیں وہ دا کچھ حصہ تھوڑا جا باقی ہوندا ہے، باقی سارے دا سارا سامعین نو انہاں تو ہی بہتا ہوندا ہے. ساری زندگی سبحان اللہ کہیں گزر گئی ہے، تپے دوڑے آ گئے نے سبحان اللہ سن دیا. میں بڑے ادب و احترام نال گزارش کراں گا، وقت دی نزاکت نو پہچانو، حالات حاضرہ تے غور کرو، ملک دے حالات کی چاہندے نے، پھر او دے مطابق او دا کو اچھا حل تلاش کریے. دیکھیے خالق ارض و سما نے جس قدر مخلوق تخلیق فرمائی ہے، اس زمین دی مخلوق ہے یا آسمان دی مخلوق ہے؟ ساری مخلوق تابع ہے اور انسان سب دا متبوع ہے. کائنات ارضی اور کائنات سماوی وما بینہما، ساری کائنات مطیع ہے اور انسان سب دا مطاع ہے. انسان نو اللہ نے سب تو اعلیٰ اور ارفع مقام عطا فرمایا ہے، پھر بھی یہ کچھ کمزوریاں، کئی کمزوریاں ادھر میرے وال دیکھو، تھوڑی مہربانی. انسان وچ کئی کمزوریاں نے، انسان یہ چاہتا ہے کہ ساری دنیا دا مال مینو کلے نوں مل جائے، سب کچھ مل جائے، پھر بھی یہ مطمئن نہیں ہوتا. کدی آج تک تسا دیکھا ہے کہ کسی مولوی صاحب نو کہے کیا ہوئے؟ کوئی ایسا وظیفہ دسو جد نال گناہ دی معافی مل جائے؟ کدی میرا خیال ہے نہیں. یہ ضرور پوچھن گے کہ مولانا کو ایسا وظیفہ دسو جہدے نال مینو کئی پوچھتے ہیں. دیکھو یہو جہ وظیفہ نہیں رکھا میں، کہا جی مینو یاد نہیں. اور یہ میں بات کر رہا نا قرآن کی نشاندہی کر رہا ہے، لا یسم الانسان من دعاء الخیر، لفظ نا خیر قرآن مجید جی خیر آیا، ایک دوسرے نال گل کرتے ہوتے وہ خیر ہو جائے، اے خیر ہو گئی. اتنے خیر تو مراد مال ہے، یاد رکھنا. لا یسم الانسان من دعاء الخیر و ان مسہ الشر فیئوس قنوط. دنیا دے مال نال بندہ نہیں رجدا. اگر ایک وادی سونے دی مل جائے، لوکان لبن آدم وادی یا من ذہب، پوری وادی، کڈی وادی، اے موکل نہیں پورا ضلع قصور، ایک پوری وادی مل جائے سونے دی، تے کہندا ہے کدے ایک اور ہو جائے نا، تے جے دو ہو جائے تے کہندا ہے کدے ستیاں ستیاں رات دن ہو جائے. یہ بات ذکر کر کے تے آپ نے فرمایا ابن آدم دا منہ نہیں دنیا دی دولت نال بھریا جاندا، اے دا منہ بھریا جائے گا قبر دی مٹی نال. ہاں جی ہن تو حساب لا لو، جدھر سائیں لے گئے ساری زندگی بابا کمائی کرتا رہا،
پیراں تو سر تک، سر تو پیراں تک، جسم دے کپڑے لا لے، بزرگ دی جیب وچ سب تو پہلا ہاتھ ماریا ہے، پینو پیسے رکھن دی عادت دے، ویکھو پیسے تے نہیں، ہن خالی جا رہا ہے. تسی دسو ساری زندگی مردا رہا ہے، پر کسے نے مرن لگیا ایک لاکھ دا چیک کٹ کے وہ کفن چ رکھا ہوئے بابی دی کمائی دا، کدی رکھا؟ جدو وہ کہن مر ربو کا، منکر نکیر کہن مر ربو کا، تے آ کے ہاضا چیک کدی ہوا؟ یہ ہونا دولت لا یسم الانسان من دعاء الخیر وَإِن مَسَّهُ الشَّرُّ فَيَئُوسٌ قَنُوطٌ. مال آندا ہے بڑا خوش ہے، ہس ہس گلاں کردا ہے، انجی سجے کھبے مسکراؤندا ہے، تے جدوں ذرا مندا پہ گیا ہے پھر وہ واسطے دو لفظ نے، فَيَئُوسٌ مایوس ہو جاتا ہے، قنوط نا امید ہو جاتا ہے، پتہ نہیں ہن کی بننا ہے، مر گئے. یہ ہے پنجیاں پارا، تے تیجی ایت، چوتھی ایت چھڈ کے تے پنجویں پھر پڑھو گے. پہلیاں دو ایتاں چھڈ کے تیجی ایت، تے اگلی ایت چھڈ کے تے اگلی پنجویں ایت. وَإِذَا أَنْعَمْنَا عَلَى الْإِنْسَانِ أَعْرَضَ وَنَأَىٰ بِجَانِبِهِ وَإِذَا مَسَّهُ الشَّرُّ فَذُو دُعَاءٍ عَرِيضٍ. جدو انعام و اکرام کرنے ہاں، مال بھی ملتا ہے، دولت بھی ملتی ہے، کاروبار بھی ملتا ہے، زمین اچھی فصل پیدا ہوتی ہے. اِذَا أَنْعَمْنَا عَلَى الْإِنْسَانِ أَعْرَضَ، پھر ساڈے ویلو رخ موڑ لینا ہے، آ رضا یہ بندے والا کام تو نہیں نا. میں ایک دن ایک بندے نے پوچھا، میں یار کدی ملیا نہیں تو، اللہ کی قسم مینوں کہندا ہے کی تو دسی، میں کی ہوا آندا سر کھرکن نہیں. میں کہ سر کھرکن نہیں، میں کہ تین کو نائی نہیں لبتا، اس طرح فراز دے مر چلے نے مگر دوڑ لگی. کہندا مرن ویل نہیں، میں کہ چوہے مار گولیاں نہیں لگدیا. اذا انامنا علی انسان آرضا منا بے جان میں ہی، مال ہوں دے پھر کہنا دعا سلام نہیں لینا، یعنی وہ دے حالات بھی ان بدل گئے ہیں. چیئرمین دے لٹھے دی سلوار پائی ہے، دو گھوڑے دی بوسکی دا قمیض، ایڈی باواں کھولیاں، ایڈی ایڈی وڈی موچ رکھی ہے جی میں کھوتی تے چری لدی، ایڈی ایڈی وڈی موچ، ایڈی موچ وال پٹھے نے ٹوریا جانا نکالتا ہے. یعنی کوئی بندہ سلام کرے نا تو ہین سمجھ دا جواب دینا، کر دے کہ نہیں. میں انہاں کماں دا سنیاسی ہاں، میں ہر شے ویکھ چھڈی، جدوں مال نہیں منہ تے مکھیاں وی نہیں آئیں، ہن مال آ گیا ہے پاسا دے کے لنگیا نا بے جانے بھی. میں میاں صاحب گل تے سنو، نا بے جانے بھی وَإِذَا مَسَّهُ الشَّرُّ، جب تکلیف آئی ہے ہن پہلا مال سارا گیا، وَإِذَا مَسَّهُ الشَّرُّ فَذُو دُعَاءٍ عَرِيضٍ. پہلا کدی بھول کے دعا کیتی نہیں سی، کدی دعا نہیں کرتے، نماز ساری دعائی ہے،
تے ہون حالات مندے ہو گئے نے، حالات تے ہون ویکھو قرآن دے لفظاں نے غور کرو، فضو دعا ان عریف، پھر ایسا دعا کرتا ایس طرح منہ بنایا جی میں سنڈے نو برو لگا، دس بار عقل کا یہ کو بندے آئے کام میں، یہ نو پتا نہیں سی بے مال دینا تے لے لینا یہ میرے اختیار چ نہیں، کہندے ہیں بزرگ ککھ اڈن لکھاں پتیاں دے ہے پھر نیر سویرے دا، یہ جاندی دس دیا آن دی دس دیا سبنا نوں پھر بن دیا کان بنیرے دا، مالک جا پیندے قبری نے در وجد ہی وس دے ڈیرے دا، تے جد کام ہی کرنا واسائے کی چا محل اچھیرے دا، آیا ماں بڑا خوش ہے جدوں ٹر گیا ہوں کدی دعا نہیں سی منگی، ہوں دعا منگتا میں ایک دن بندے اپنے ویکیا کہ نہیں سی تے دعا کرتا، میں انجی حیران ہو گیا میں پی جانا اتنے آ کے میں کہ یہ کی کرنے آدھا دعا منگن دیا میں ایڈی وڈی، یہ ہوں ساریا کیتیاں پیشائیاں وَإِذَا أَنْعَمْنَا عَلَى الْإِنْسَانِ أَعْرَضَ وَنَأَىٰ بِجَانِبِهِ وَإِذَا مَسَّهُ الشَّرُّ فَذُو دُعَاءٍ عَرِيضٍ، ایک اور جگہ دیکھا یہ ایسا کیوں ہوا، فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَبْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَن، وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَن، مال آیا کوئی پوچھے سناؤ کیسے لات نے، اللہ کا فضل ہے اور کہے جائے کمی نہیں، اہی کہ سمجھنے اِذَا أَنْعَمْنَا نَا، فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَبْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَن، اگے بس، فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَبْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَم، وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي آنن، جب مال ٹر گیا ہوں اپنا قصور نہیں، کہتا ہے پتا نہیں میرے نال رب نو کدا ویر ہے، بھائی کولو ربی آنن آندا ہے مینو رب نے ذلیل کر چھڑیا، اوئے رب نے میرے پلے چھڑے ہی کوئی نہیں، اوئے بنیا کی، حالاں اپنا محاسبہ کر، حاسبو قبلان تو حاسبو، وڈا حساب وہ تو پہلا روز رات نوں بیٹھ کے حساب کرنا ہے بے میری کارکردگی کی ہے، میرا دن کیویں گزریا ہے، سارا دن میں کیویں گزاریا ہے، آپ پوچھتے ہیں دسو سیاپا نوں پوچھتے ہیں دسو عقل والا کیڑا ہے، سب تو زیادہ عقل مند کیڑا ہے، سب تو زیادہ تنا کیڑا ہے، ہوں سب خاموش نہیں، ساڈا دور ہوں تو کئی کھڑے ہوں جناب، میں کئی ڈپلومے لے جی، میں فلانا ایم اے کیتا ہے، میں فلاں بھی ایم اے کیتا ہے، کہندے نا میں آئی کام کیتا ہے، میں بی کام کیتا ہے، میں ہور کام کیتا ہے، کئی کہہ رہے لیکن وہ تہذیب یافتہ نہیں، رسول دے تربیت یافتہ نے، ایہو جہ کم بنے میرے ساتھیو،
تربیت کی دی ہے نا پتا لگتا زمین تے بیٹھیا نا تربیت ہوئی ہے ایک کیسے لوگ نے محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بینهم تراهم تراهم رکعان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماهم فی وجوههم من اثر السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل کذر اخرج شطاه فآزره فاستغلظ فاستوى علی سوقی یوجب الذرا لیغیظ بهم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرۃ واجرا عظیما رسول دی کمائی ہے کیوں جی جی رسول نے واہی کیتی ہے اے ہن کنک پکنی ہے نا کنک کیوں جی کنک پک رہی ہے نا بچ مولویاں دا وی حصہ جی پیو دے پترو دینے نے کی خیال ہے تہاڈا ویکھ دو جل ویندے اے رسول دی کمائی ہے آپ نے محنت کیتی ہے یہ وہ جماعت ہے جیڑی رسول دی تیار کرتا ہے جیڑے زمین تے بیٹھے نے جنہاں دا تذکرہ آسمان تے ہو رہا ہے جنہاں دے محاسن دا تذکرہ عرش مولا دے کیتا جا رہا ہے جنہاں دے ایمان دی گواہی عرش والے نے دتی ہے جنہاں دے محاسن دا تذکرہ قرآن نے کیتا ہے جنہاں دی زندگی نو پوری دنیا واسطے بطور سیمپل دے پیش کیتا ہے یہ رسول دی کمائی ہے اس طرح کمائی کرو علماء کرام اس طرح دی کمائی کر کے بخاؤ اے رسول دی زندگی دا اساس ہے ایک کمائی اے رسول دی اور عرش والے نے کیا میرے نبی تو ایسی وائی کیتی ہے دیکھو جی فصل بیجی یا اے پوری دی پوری فصل جو ایک سٹا بھی ضائع نہیں ہون دیتا جی میں ساری دی ساری وائی ایڈا ایڈا سٹا ہے فرمایا ساری قدر ان اخرج شطہ بلال تو لے کے صدیق تک تیری اے بھائی تے تیری فصل جڑی بیجی ہے میرے مصطفیٰ تیری فصل دیاں راکھیاں میں کی دیاں نے اور پوری دنیا وچ کسے نو اے ہو جے جان سار نہیں ملے جے ہو جے مصطفیٰ میں تینوں عطا کی دے نے یہ کمائی ہے سبحان اللہ اس جگہ تے آپ فرمان لگے سب تو عقل مند کیڑا ہے انہاں کہ جی تسی دسو تسی فرماؤ آپ فرمان لگے سب تو عاقل ہوئے القیس من دان نفسہ وعمل لما بعد الموت رات نو بہ کے منجی تے سوچدا ہے بھائی دن کیویں گزرے ہے کہ نہیں میرے کو کوئی زیادتی دن ہوئی میں کسی دا دل تے نہیں دکھایا سارا دن میں نمازاں پنجے باجماعت پڑھیاں نے رات نو سون لگیا نماز شادی پڑھ کے میں سورت سجدہ پڑھی ہے سورت ملک پڑھی ہے میں وہ انداز سارا دن اختیار کیتا ہے یہ دے باوجود پھر کہہ رہا ہے یا اللہ میرے کولوں کسی موڑ تے غلطی ہو گئی ہے پتہ نہیں میری زندگی دی کدے آخری رات نہ ہوئے سون تو بعد پتہ نہیں میں اس رات دی سویر ویکھنی ہے کہ نہیں میرے اللہ مینوں معاف کر دے جی یہ عقل مند ہے تے جے بے وقوف ہو کیڑا ہے العاجز من اتبع نفسہ عاجز تو یہ سارے پڑھے لکھے ہو یہ لفظ ہے نا عاجز عاجز استعمال نہ کرے کرو کہ جی میں عاجز ہوں نا عاجز عاجز لفظ شری نقطہ نگاہ نال غلطی ہے یہ جی اسی عاجز ہاں عاجز لفظ استعمال نہیں کرنا عاجز کہندے نے او جڑا عقل تو خالی ہوے العاجز من اتبع نفسہ وتمنى علی اللہ بے وقوف تے دیوانہ ہوئے جڑا کہندا ہے کی ضرورت ہے نماز پڑھن دی او چھڈو
روزہ کون رکھے؟ جو قسمت چلی گیا وہی ملنا ہے؟ یہ بے وقوف ہے. عقل مند بنیے. قبران دے وچ جاندے ویکھن چھڈ کر مال خزانے تے اپنا مرنا یاد نہ رکھن یہ وہ لوگ دیوانے. یعنی جا رہا ہے اپنی اپنی باری. خلاصہ فوت ہو گئے. قبران دے وچ جاندے ویکھن یہ چھڈ کر مال خزانے تے اپنا مرنا یاد نہ رکھن یہ وہ لوگ دیوانے. مال اپنا دے جاون غیران تے خرچوں جاون خالی تے ہرساں رکھن جنت اوپر. او یہ بات دیوانے والی. عقل مند بنیے, سوچ کے سمجھ کے زندگی گزاریے. آج حالات کس قسم دے نے. زہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون. بر و بار دے اندر دیہات وچ قصبات وچ تو دیکھو سب تو متبرک مقامات تے مسیتاں نے. مسیتاں دی لڑائی نہیں ہوئی, مسجد نے لڑائی ہونی. ایمانداری نہ مولوی لڑ لڑ مر چلے. مولوی تن فیس بک کے بھائی وہ ایک بیان دے رہا, دوجا بیان دے رہا, تیجا بیان دے رہا. یہ کی کڈنا جو پڑھو مانس ہے. مولویاں دی لڑائی ایمانداری نہ ککڑ بھی انہیں نہیں لڑائی کرتے, لیکن مولوی ککڑا نو گئے گواتے لڑ لڑ مر چلے نے. ایک ہو جاؤ یعنی ایک. ہمارا یہ حق تھا کہ سب یار ہوتے, مصیبت میں یاروں کے غم خار ہوتے, سب ایک ایک باہم مددگار ہوتے, عزیزوں کے غم میں دل افگار ہوتے. یعنی پنڈا کی فلاح کس قسم کی ہے؟ لڑے بندیاں, لڑائیاں, جھگڑے, فسادات. دے رہے ہو ایک دوسرے نے السلام علیکم لینا. لو پاکستان جو بہت سارا مولویاں کا طبقہ ہے کئی, اور رات دعا کرتے ہیں. ایمانداری رات دعا کرتے ہیں بھائی اللہ سویرے عبداللہ انصار مر گیا ہوئے, مینو سب پتا, میں سمجھنا. لو میں کہنے بھی کہنا, میں جاننا ساری بڑی دور تک میری نظر کام کر دی ہے. میں سارے نو سینے نہ لایا, میں کدے یاد کریا کروں گی. جتھے مشکل بنی ہے سوائے میرے ساتھ نہیں دیتا. ہمارا یہ حق تھا کہ سب یار ہوتے, مصیبت میں یاروں کے غم خار ہوتے, سب ایک ایک بہم مددگار ہوتے, عزیزوں کے غم میں دل افگار ہوتے. جب الفت میں یوں ہوتے ثابت قدم ہم, تو کہہ سکتے اپنے کو خیر الامم ہم. اگر بھولتے ہم نہ کولے پیمبر کہ ہیں سب مسلمان باہم برادر, برادر ہے جب تک برادر کا یاور, معین اس کا ہے خود خدا بند داور. تو آتی نہ بیڑے پہ اپنے تباہی, فقیری میں بھی کرتے ہم بادشاہی. ساری دنیا جتنا ساڑیاں ہوتی ہیں وہ دی وجہ سبق بلا شریع ہے. ملک دا معاشرہ صحیح کرو, معاشرے دی اصلاح کرو, ٹوٹیاں نو جوڑو, رسیاں نو مناؤ, ایک ہو جاؤ. اے سارے ایک ہو جاؤ. یا امام صاحب کہندے نے سب درست کرو, کہندے نماز نکلن لگے سب درست کرو. لے کہن دی لوڑ ہی نہ پے جے دل جڑے ہو. کہن گے جی سب درست کرو. ساڈے تو علاقے کہیں تے ہر کہ سب صحیح کرو, پیر نال پیر جوڑو. یہ دسو بھی جی دل جڑے ہون تے پیر جڑن رہندا ہے نا؟ دل نہیں جڑے ایک دے نال دوجا. ساڈے اوتے ایک واری نماز پڑھن لگے, ایک نے نال پیر جوڑیا, انہیں پورا کر لیا, انہیں پھر جوڑیا, انہیں پھر پورا کر لیا. انہیں آخیا میں تیرا خیر ویکھ کے چھڈاں گا, پاویں مڑ کے نماز پڑھا. وہ نال جوڑے وہ پھر پورا کر لے. کندھ سی چھوٹی مار کے چھال آتا جی پیو دے ہوں جوڑ. یہ کی بنیا؟ یہ حالات اس قسم دے دیگر کو کیوں ہوئے؟
آپس میں مل جل کے زندگی کیوں نہیں گزار؟ کیوں جی دسو موکل والے ہو جی بات کی ضرورت ہے کہ نہیں؟ بول چٹو گمبیو اے آپس ایک بن جائیے، اللہ مولویا نو ایک کر دے، یعنی بے لدو سارے دے سارے، یعنی مولوی اج ایک شیو پورے ہو رہا جلسہ، اللہ کرے وہ ہو جائے، کرے اتنے کو گیا کہ نہیں گیا؟ مینو میں پوچھتا ہاں بھی گیا کہ نہیں، نہیں تو میں کوئی بندے پائی سر چڑھا لیا تو کلاوا، مینو وہ احساس ہے بھی جا، یہ پارٹی بازی مقابلہ ایک دوسرے نو یعنی شکست دین دا، یہ دے وچ پروگرام کی ہے اخلاص مل گیا ہے۔ اسلام نے کیا سی وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ وہ کون سا لوگ؟ وہ انہاں لوگاں بھی یہ قرآن بھی پڑھیا ہے جنہاں میں جذبہ اثار پایا جاتا ہے، انہاں دی زندگی نو قرآن بنایا گیا ہے اور انہاں دے ایمان نو بطور سیمپل دے پیش کیتا گیا ہے۔ وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ بھوک لگی ہے کدے میرے کول آؤ تو تجربہ کرو، کدے زندگی وچ آئے ہو تو بھی آئے ہو سارے، کدے آؤ تانوں قسم لگے جے نہ آؤ، اجی تہاڈا سپیشل چھوٹیاں کھروڑیاں نوں میں ناشتہ کراؤں، ازما لو پرگ لو ایویں نہ کہو بھی میں ایویں اتلیاں گلا کرنا، میں کدی یہو جہاں کچیاں گلا کیتیاں، ساری زندگی خدمت کیتی ہے علماء دی، علماء نو سینے نے نال لایا، اور یہ سبق کتوں ملیا ہے کہ آپ بیٹھے نے، ایک باروں آیا آدمی سلام علیکم بھائی، آپ نے فرمایا روٹی کھانی ہے، روٹی کھانی ہے سنت طریقہ ہے، روٹی کھانی ہے انہیں آخیا کھانی ہے، ساڈے رواج ہو رہے، باہر کو آیا کھانا کھاؤ گے؟ اے نہیں حالا کھانا ہے، کہہ چڑیا ہوں دوہری باری کہہ بھی ہوں کبھی دیا کھا کھانی ہے، انہیں ہوں کہنا نہیں ہے نا، یہ پہلا یہ سب بناؤ، آیا ہوں والا انہیں کہ جی کھانا کھاؤ گے؟ اے نہیں ہوں وندا ہے، ہوں انہیں کہنا نہیں، یہ ہوں باہر نکل کے پوچھتا پھرتا اتنے کوئی تندور نہیں بننے، سوچ پہلے یہ سنت ہے، آئے نے آن والا آیا ہے، پر میں کھانا کھانا ہے نہیں کھانا ہے، پر میں ساڈے گھر جاؤ، ایک گھر دوجے گھر تیجے گھر چوتھے گھر سارے گھر جاؤ، کسی گھر بھی روٹی نہیں، پاؤں میں اشرفیوں کا ہے ڈیر لگا ہوا، پاؤں میں اشرفیوں کا ہے ڈیر لگا ہوا، اور تین دن سے پیٹ پر پتھر بندھا ہوا ہے، دوسروں کے واسطے سیمو درو گھور، اور اپنا یہ حال ہے کہ چولہا بجا ہوا۔ مال آیا سارا لوکا جوان چلے آئے، اپنے گھر کنے کنے دنوں جی فاقے ہونڈے، ایک گھر گئے دوجے گھر گئے تیجے گھر گئے کہ ایک روٹی نہیں، انہوں نے کہا جی پانی ہے روٹی دے کوئی نہیں، ہوں وہ تھے سی انصاری، انہوں نے کہا جی مینو اجازت بخشو میں لے جاؤں، میں کہا ہاں، وہ لے گیا نا، انہوں نے تو ایتھے کرو تے میں اندر انتظام کراں، گھر جا کے لگا اپنی اہلیا نو ایک پرونا آیا ہے مہمان آیا ہے، تے کلیا بھی ہے رسول اللہ نے، صدقے جاواں کہن لگی اہلیا میں انہاں راواں تو قربان جنہاں راواں تو مہمان چل گیا ہے، صدقے جائیے ساڈے گھر ساڈے دور دی بیوی ہوندی تے توبہ آندی، او سارے جنے نے مسیدا میں مر گئے نے توبہ، تھانوں بندہ ہاتھوں دینا تے دہی بڑھانی ہے تے برابر کون دیندا ہے؟ نہ نہ نہ، او کہن لگی رسول اللہ نے بھیجا ہے، ہاں تو نے کہا آٹا کوئی نہیں تے روٹی بھی کوئی نہیں، انہاں نے کہا چاند ٹکڑے نے تے نیانے سوتے نے تے انہاں اٹھنا ہے تے روٹی انہاں منگنی ہے باقی اور کچھ بھی نہیں، انہاں آخیا گل سن آٹا کوئی نہیں خیر، انہاں نے ٹکڑے نہ وہ ہی کھوا دے،
جی اتنے تکلفات پہ فلانا تکلف فلانا تکلف بس ہو گئی بجلی بند کریے. اچھا کیونکہ بسا مگر لکھا ہوتا وقفہ بہت ضروری ہے کیونکہ تہن سا آ جائے نا. ہاں جی بات تھوڑی سمجھ شریف کو آ رہی ہے کیوں جی تھوڑے کو خیال شریف چ بات آ رہی ہے. انہیں کہا بھی یہ جڑے گھر والے نے ٹکرے یہ کھوانے نے انہوں ویکھو اسار یوسرونا علی انفسہم ولو کان بہم خصاصا ومن یوک شہ نفسہ فاولئک ہم المفلحون. اسلام کی کیسی تربیت ہے, اسلام نے کہو جا سبق پڑھایا ہے, یہ بولیا سبق تو سانو بھی یاد ہو جائے. کہنے لگا جدوں بچے بیدار ہون, ویکھو طریقے کار, جدوں بچے بیدار ہون تے تو نہ بچیاں نوں دینی ہے تھپکی فعللیہم ونمیہم. جدوں ہلن لگن جدوں بچے ہلدے نے سون دے بعد جدوں اٹھتے نے تے اٹھن دا انداز بچوں کا یہ ہوتا ہے سر زمین تے ہوتا ہے پچھوں اونچے ہوتے ہیں جی میں سجدہ کرن دے تے جڑیاں سیانیاں ماوا نے وہ پچھلیاں لتاں کھچ کے نہ لتاں کھچ کے نہ دو وہ پھر سمجھ آتا. انہیں کیا وا اللیہم ونبیہم تو اپنے ہاتھوں نال تھپکی دئی اللہ ساڈا بھی کتے یہو جہا معاشرہ بن جائے, اللہ سارے دلوں میں الفت محبت مودت معانست یگانگت پیدا فرما دے. وہ کون سن مذکرو نعمت اللہ مذکرو نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم. پہلا اسرا نے اسرا ایک دوجے دے ویری تے دشمن ایک دوجے دے قتل دے درپے ایک دوجے دے خون دے پیاسے, پر جو اسلام آیا پھر اسلام نے اس طرح جوڑیا ہے وذکرو نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمتہ اخوانا. خیر خواہ کتنے ہو سکتا ہے جن جماعت ایک دوجے کی خیر خواہ ہے. ہوں کیسی روح پھونکی اسلام نے, اسلام کس اسٹیج پہ لے گیا ہے اور یہ دیکھو اسلام نے کس قدر عزت بخشی ہے. جدو ہلن لگن گے اس طرح ماں ہاتھاں نال انہاں ماں دے ہاتھاں وچ اتنی شفقت ہے, ماں دے ہاتھاں وچ اتنا پیار ہے. ویکھ لو او پرلے پاسے گوٹھے روٹی پکاندی ہوئے نا ماں تے بچہ رون لگ پے تے او پھر کہیں دی اپنی بیٹی نوں پہ اپنے ویر نوں پھاڑا او موڈے لاندا ہے نہیں چپ کرتا. پھر کہیں دی بیٹے اپنے نوں پہ اپنے برا نوں چپ کرا, برا چکدا ہے پھر بھی نہیں چپ کرتا, بہن چپ کرائے پھر بھی نہیں چپ کرتا, جے برا چپ کرائے پھر بھی چپ نہیں کرتا. کول بہو ہی پھرتے ہیں یہ استری خراب ہوتی ہے یہ چکد ہے نا. میں گھروں مانا کتنے بیٹھا تو میرے پوتے نے پوتیاں پوتیاں وہ ایک ایتھے بیٹھ دیے ایک ایتھے بیٹھ دیے ایک ایتھے بیٹھ دیے ایک ایتھے بیٹھ دیے ایک پیچھے پھر گل نوں ہائے پایا میں جفا تے پھر وہ کہہ گئی بھی دادا جی اٹھ کے بکھاؤ. میں کہ میں اٹھ کے بکھا لیا تھی دے لو. وہ کہن گئے لے کھانا تہاڈے کپڑے خراب ہو جان گے. میں کہ میں کی کرنے نے, میں کپڑے وہ جی صاف ستھرے رکھ کے کی کرنے نے, میں کہڑی ہوں نئی شادی کرانی ہے رہن دو. یہ ہے الفت, یہ ہے پیار, یہ ہے محبت. وہ ہوں
بہن چپ کرائے نہیں کرتا، برا کرائے چپ پھر بھی نہیں کرتا، تے چودھری انہاں پڑھنا ہی نہیں، تے جدو دادی دے کھروے ہاتھ لگے تے سم بہت رون لگ گیا۔ ہوں ویکھو ماں روٹی پا کے توے دے تے کہیں دی اپنی بیٹی نو بے لے روٹی برتائی سڑ نہ جائے، میں تیرے ویر نو چپ کرا لا، ادھروں ٹری آئی ہے رحمت دوراں مجسم بن کے کوئی آ گئی۔ کہ جی ماں رحمت ہے، رحمت دوراں مجسم بن کے کوئی آ گئی، جس کی شفقت دیکھ کر ہوش و خرد شرما گئی، رونے والے کو ادھر آئی ادھر بہلا گئی ہے، کیوں نہ ہو اس کی ادا سے اس کا مطلب پا گئی، ایک دم میں اس کی گوگا کو سمجھ لیتی ہے یہ کوئی دیوانی ہے، ہر دم لوریاں دیتی ہے یہ۔ جب آئی ادھروں اتوں نہیں ویکیا اجے اج ہاتھ لائے نہیں ویکے ہسن آ پیا، یعنی ماں دی شفقت ماں دا پیار اے ہن انہاں آخنا، تے نال ہی کہن لگا بھی جب روٹی شروع کرنی ہے تے انہیں میرے نال کھانی ہے، تے روٹی کا دیے چاند ٹکرے، تے جے میں بھی نال شروع ہو گیا تے وہ کی بننا ہے، تے تو جدو شروع کریے بتی بجا دینی تاکہ ساری انہوں کھوائیے، کیوں جی ہے اسلام دی تعلیم۔ کیا کوئی دنیا میں ایسا مذہب ویوسرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوکا شح نفسہ اولئک هم المؤمنون فاولئک هم المفلحون من کان فی حاجت اخی کان اللہ فی حاجتی من کان فی یون اخی کان اللہ فی یون ہی۔ صرف نمازاں پڑھنیاں اے نہیں نے کی، لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن بال ادھر سر دیکھو نیکی کی ہے، لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکہ والکتاب والنبیین وآتى المال على حبه ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب۔ ہن نماز دی واری آئی، واقام الصلاۃ وآتى الزکاۃ والموفون بعہدہم اذا عاہدوا والصابرین فی الباساء والضراء وحین الباس اولئک الذین صدقوا واولئک هم المتقون۔ اینے اوصاف مومن دے، یہ معاشرے کی تطہیر ہوندی ہے، یہ معاشرے کی اصلاح ہوندی ہے، ایک دوسرے کے دکھ سکھ میں شریک ہونا۔ دیکھو گوانڈی بیمار ہو جائے نا، گوانڈی تے گوانڈی بیمار دی بیمار پرسی عام دی بیمار پرسی اسلام چ ہے نا، کی خیال ہے تہاڈا؟ تے ہن حالات یہ نے بھی پوچھنا اپنی بیوی نو بھی گوانڈی جڑا سی سنا کی حالات نے وہ دے، تو وہ کہیں دی اوکھا تے بڑا ہے پر جے جان نہیں سنی گئی، اے حالات ایسے حالات ہیں۔ لیکن ایتھے جس نبی دا کلمہ پڑھیا او موکلا والےو ساتھیو او رسول کنا اخلاقیات دا مالک ہے، دروازے تے کھلوتے نے، دروازہ یہودی دا، صحیح مسلم شریف دی روایت ہے، مسلم دی روایت ہے، دروازے تے کھلو کے مصطفیٰ اجازت طلب کر رہے نے، ہائے میرے اللہ اے او نبی جدے دروازے تے جبریل قرآن لے کے آئے تے عرش والا پابند کرے پہ میرے نبی دے بوئے تے جانا ہے، اجازت ملے تے اندر جانا ہے، اجازت لے کے سائٹ تے کھلونا ہے،
اجازت تو بغیر نہیں جانا، حالاں وہی الہی لے کے جانا ہے، تے جے اندر ٹر جائیں تے آپ آرام کر رہے نے، مسجد آرام کر رہے نے، تے جبریل نو پابند کیتا جا رہا ہے تو سید الملائکہ ہے جدے کول وہی لے کے جانا ہے، اور سید الکل ہے، قرآن لے کے جانا ہے، میرے آرڈر نال جانا ہے، اور میری طرف وہی الہی پڑھ کے سنانی ہے، پر پابند کیتا جا رہا ہے جدو میرے مصطفیٰ آرام کر رہے نے، چپ کر کے بیٹھا رہی، اچھی جبریل ساہ نہ لئی پاویں قرآن لے کے چلے ہیں، جدو میرا مصطفیٰ بیدار ہوئے ادو وہی الہی پڑھ کے سنائی، ستی آواز نہ ماری کہ مصطفیٰ دی نیند خراب نہ ہو جائے، یعنی اینیا عزت تے عظمت والا تے شانہ والا، لیکن اج دروازے تے کھلوتے نے اجازت لے رہے نے، اور کہ یہو جہ کردار اللہ ساڈا بھی کر دے، آپس میں مل جل کے زندگی گزارن دی اللہ سانو بھی توفیق دے، دروازے تے اجازت لے رہے نے، اندر گئے نے، ویکھیا ایک لڑکا قریب الموت، او دا پیو ایتھے بیٹھا ہے، تو رات آج سے پڑی وہ پڑھ رہا ہے، وہ بچہ اکھاں کھولدا ہے بند کردا ہے، اکھاں کھولدا ہے یہ پڑھ رہا ہے، جدوں پڑھ لئی تو رات چولی چ رکھ لئی، ہوں بڑے پیار نال پوچھتے ہیں انہوں جا پڑھ رہا ہی تورات، یہ جی تورات پڑھ رہا سا یہ کتنے میرا بھی نام ہے، انہیں منہ کچھ نہیں کیا پر سر پھیریا، کئی بندے کی آدت ہوتی کوئی گل نہیں کرنی ہونا، انہیں میرا بھی نام ہے، دیکھو کون ہے وہ نبیوں میں رحمت لگ پانے والا، مرادیں غریبوں کی بر لانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، خطا کار سے درگزر کرنے والا، بد اندیش کے دل میں گھر کرنے والا، قبائل کو شیر و شکر کرنے والا، مفاسد کو دے روزہ بھر کرنے والا، اتر کر ہرا سے سوئے قوم میں آیا، اور ایک نسخہ کیمیا ساتھ لایا، وہ بجلی کا کڑکا تھا یا سو دہاتی، عرب کی زمین جس نے ساری ہلا دی، آ بیٹھے نے کتوں لبھی ایسا مرشد، کدی بہنی بھئیے اور کدے کول جا کے کہڑے موری صاحب کو بیٹھی ہو، میں لبدا پھرنا مانداری نہ پہ، میں بھی کسی دی بیعت کرا ہوئے مینو کو مرشد لب جائے، میں بڑا پھریا سجے کھبے بڑیا کو گیا پہ، مینو بھی کوئی مرشد ملے ہوئے میں بھی ہو دی بیعت کرا، یعنی کوئی دسو مینو ہی کو ہے او بزرگ مینو دسو، میں ہوتے کو جاواں میں کہہ رہا ہوں میں نیکس دے سابر نہ لواواں، پھر یقین جانو بہترین قسم دا سوٹ پہناواں انہوں، تے وہ کول بہ کے تے میں بھی دعاواں کراواں، وہ کوئی دسو پر مینو لبدا کوئی نہیں، جیڑا بھی لبا ہے ٹھگی ہے، جیڑا ویکھیا چوری ہے، آئی بیٹھے نے اور دیکھ اور تیری اکھاں نوں کچھ نہ ہو گئی، ادھر اکھاں میرے ال کر، بعد میں مکمل کر دیا، ویکھو کنا ٹائم ہو گیا، گھنٹہ کہتا رہتا جی تین گھنٹے رہتے ہیں، اس طرح دیکھو دیکھو یہ بالکل صحیح گل ہے، کیسا ہے اخلاق یاد دا مجسمہ، کہ پوری دنیا کٹھی کر لو، پانی پیئے پن کے مرشد بڑی ہے چن کے ہوں لبا ہے نا، وہ مینو ہوں یہ گوالا ہو ویکھاں مینو کو یہ دنوں بہتر ملے دے، میں انہوں منا میں کتوں منا کس طرح من لا، مینو کو یہو جہاں لبدا نہیں، میرے سائیاں اور میرے دوستا ویخ کون ہی کتنے بیٹھے نے، کہندے نے قرآن مجید ہے یہ ذکر میرا بھی آیا آیا ہے عبد المختار، قرآن نے کیا محمد الرسول اللہ، اسی طرح تورات وچ ہے محمد الرسول اللہ، عبد المختار، لا فظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق، ولا یجزی بسیئت السیئہ، ولا کی یعفو ویغفر، مولده بمکہ وہجرته بطیبہ وملکه بشام، جس طرح قرآن تعریف کر رہا ہے اس طرح تورات،
کوئی روح زمین تے کتاب آسمان تو نازل ہون والی ہے ہی نہیں جدے وچ رسول اللہ دا ذکر نہ آیا ہو. جدو کہے دے پاک جگنے ہون نا پھر اس طرح ٹوک لگدا ہے, اس طرح ٹوک تے رب سانو ملا دے. ویکھو تر کے گئے چل کے گئے آپ, جبریل آسمان تو قرآن لے کے آپ کی خدمت چاہتا ہے, تے نبوت چل کے اس یہودی دے بوئے تے گئی ہے. اصل باغ جاگ پہ اس منڈے دے. اے نوجوانو اللہ تعالیٰ توانو جوانیاں مانن دی توفیق دے وے. آج دے دور پہلی گل تے ہے بھی آج دے دور جوان ہے ہی کوئی نہیں, کچھ بھی نہیں, کیونکہ ساری ڈالڈے دی مار ہے. اُدھی وجہ جوان ہونا کسی نہ تے نال لگنے ہی توانو پتہ ہے بھی کئی جم دے سار تھوڑی دیتے تھے تو شعور ہوندا ہے تے بس تھوڑے دن ہی دینے بس دو تین سوٹے لان دینے واجات بن جائے. وہ کیڑے سن وہ نوجوان جنہاں نوں ویکھ کے عرش والا بھی ناز کرتا سی پیا نے. نوجوانوں بڑا عرصہ ہویا ملے تھے آیا, کنے سال ہوئے نے؟ 18-19 سال. مینو ایسے یقین سی یہ تو نہ لے رہے سن بھائی مکل ہونا ہے. میں یہ سمجھتا رہا بھی میری تھوڑی ملاقات ہوں ادو ہوئے گی جب امام مہدی کا ظہور ہونا ہے. یہ پتہ نہیں کی کیتا. بہت بڑی تھوڑی بہادری ہے لیکن وہ وجہ ہے جتھے بھی میں گیا میں کہ یار اتنے میں نے کہ تھی آئے ہو اتنے آئے ہو میں کدوں آئے ہو میں کہ جب بابا آدم آیا تھی. یہ ہوں جوان ہے لما پیا ہے آئے جوان وہ جب زمین تے جوان جوانی میں ترتا ہے تو پھر عرش والا وہ تور ول ویکھ کے خوش ہوں. یہ کون نے لوگ وہ میدان کاردار کی طرف جا رہا ہے اور وہ تور ویکھ کے عرش والا راضی ہو رہا ہے. وہ لما پیا اکھاں کھولتا ہے اکھاں بند کرتا ہے پھر کھولتا ہے پھر بند کرتا ہے. اس طرح ویکھیا نا رسول دے چہرے وال پہ پیو نے کیتا ہے جی تے کہن لگا میرا باپ غلط کہندا ہے. میں اکھاں نال ویکھیا اکھاں نال ویکھیا تے علماء کولوں کناں نال سنیا تے زبان نال پڑھیا. جتھے موسیٰ علیہ السلام دا ذکر آؤں محمد رسول اللہ دا بھی ذکر آؤں نال ہی کہن لگا گواہ ہو جو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد انک رسول اللہ. ادھروں کلمہ زبان جو نکلیا تے نال ہی جسم سے روح پرواز کر گیا. ایسا رشتے قائم ہوندے نے. فرمایا اودے باپ نو آپ نے ہن تیرا نہیں اے ساڈا ہے. یعنی ادھروں ٹوٹ گیا ادھر جڑ گیا. پھر کیا شان ہے اس بچے دی رسول اللہ نے اپنے ہتھاں نال غسل دیتا ہے اپنے ہتھاں نال. یعنی پھر اپنے ہتھاں نال کفن پہنایا ہے. نہ ہر دن دانست نہ ہر مرد مرد خدا پنج انگشت یکساں گرد. او کئی آئے ایک اونے ایک او بی بی جیڑی جھاڑو پھیر دی ہے مسجد نبوی چ اور فوت ہون تو بعد جنازہ او دا پڑھ کے دفن کر دی تھی. تے فرمایا او بی بی کتے ہے؟ دیکھو انہاں کد فوت ہو گئی. فرمایا مینوں کیوں نہیں دسیا؟ پھر آپ وہ قبر تے گئے وہ نماز جنازہ بھی پڑھی اور پھر رسول اللہ نے انہوں قبر تے کھلو کے اس طرح دعا مانگ رہے نے بھئی یا اللہ جو قبر اے مسجد نبی دی صفائی کر دی سی میرے اٹھائے ہوئے تھا نو خالی نہ موڑی تو دے گناہ دی اسے تو نے صفائی کر دے. یہ اس نوجوان نے جدو محبت دیا نگاہ مانا رسول دے چہرہ انور بل ویکھیا تے نال ہی کلمہ پڑھ لیا جسم سے روح نکل گئی. فرمایا پیچھا ہٹ جاؤ پھر غسل رسول اللہ دین تے کفن رسول اللہ پہنان تے نماز جنازہ مصطفیٰ پڑھان تے جدو لیت رکھ دیتا ہے ہن آپ نے ہاتھ چکے نے تے کہندے نے یا اللہ ان نماز کوئی نہیں پڑھی ان نے اجے کوئی بھی نیکی والا کام نہیں کیتا پر میں دی زبان تو کلمے دی آواز کناں نال سنیے تے ہن میرے اٹھائے ہوئے ہتھاں نوں خالی نہ موڑی. یعنی یہ واسطے بخشے لی میں ہاتھ اٹھانا
تے اللہ کریم نے فرمایا میرے نبی مینوں تیریاں بڑیاں شرماں نے جدو یہ واسطے تو ہاتھ اٹھائے نے میں دی ساری دی ساری زندگی دے گناہاں دے پانی پھیر دتا معافیاں مل گئیاں اس واسطے بات اوتھے آ کے بس کرو کی بنیا آ گیا مولانا آ گیا بیٹھ کے نے کھانا لیا کھان لگے نے نہ پڑھو بسم اللہ شروع کیتا ہے مہمان کہنے لگا تسی بھی شروع کرو اے میں بھی شروع کر رہا اور منہ پائی برکی بیوی اٹھی کر ماری کہیں دیئے کوئی بتی روشنی کچھ کاٹے میں ذرا روشنی زیادہ نہ کر دیا بجائے زیادہ کر دے انہیں ٹھام بتی کھینچی تھی نیرا ہو گیا بتی لب ڈبی لب دی ماچس ماچس لب دی کدے ایتھے کدے اتھے کدے اتھے ماچس لبن دی کی لوڑ سی برکی تجھے پاجے جاندی ہے مجھ بندہ لکما پاوے کدی تھی کہ انے بندے نو ویکھیا روٹی کر دیا پھر روٹی دوجے پاسے ٹر جائے منہ استاد ایسا ہے تو دوجے پاسے برکی جان ہی نہیں دینا کیوں جی کدی ساڈے جڑے نمینے نے برکی ہے تو چکن دے تو ٹر جائے یہ دج کی راہ دے تفسیر بڑے یو سرون علی انفسہم ولو کان بہم خصاصا ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون وہ کھا رہا تے وہ منہ ہلا رہا جان کے تے وہ ڈبی لبدی پھرتی ہے رب کریم نے فرمایا ملائکہ ذرا زمین ول چاتی مار کے ویکھو تسی کہندے ہو آدم نو کی بنا کے لینا ہے ذرا دیکھو اپنی کارکردگی تے اودی کارکردگی ہن تسی دسو تسی اللہ کہ اے اللہ اندازہ کرو کس انداز نال ملائکہ اعتراف کرنا ساڈی زندگی دے ساری عبادت نو اکٹھیا کر کے ترازو دے پلڑے چ رکھ دے میں اللہ تیرے خاکی دے سجدے دا مقابلہ بھی نہیں ہو سکتا یہ سویر دا ٹائم ہویا ہے سپیشل جبریل پیغام لے کے آیا ہے اور خوشخبری سنا کے گیا ہے دعوت کیتی بلایا اور میں رات کی کھوایا پرونے انہوں نے کہا جی کی کھوانا سی اور میں رات تیری دعوت دے تذکرے آسمان دے دے اندازہ کرو میرے دوستو اے ہن کنک پکڑی ہے نا یہ جو اشر دینا ہے ایت کم بارشاں ہی نہیں ہے یعنی پہلے بارشاں نہیں سن دیا تے پکی ہوئی کنک دی بھی یہ نہ سمجھو بھی سارے دا سارا جدوں عرش والے نال صلح ہوے تے پھر عرش والا پکیاں یا فصلاں دی رکھوالی کردا ہے لیکن او دے وچ جڑا جڑا حصہ ہے او حصہ کڈنا ہے جدوں پیچھے ہٹ کرو گے او آئی ہوئی دولت بھی چلی جائے گی ایک پیو ہے انہاں نے کہ انہاں پرہیزگار ہے او سارے علماء کرام نو سارے غریب لوگاں نو مسکیناں نو سارے نو انہاں دے حصے تقسیم کردا ہے جدو پیو فوت ہو گیا تے او دے بعد مڑیا صلاح کیتی بے پیو نے بنایا کچھ نہیں ساری عمر اونجی گواشنی تو تے مولوی کھا گئے سانو چھڈیا مولویاں کچھ نہیں انہیں آخیا اج تو بعد بین لا دیو بس ایک ویج سیاح سے انہیں آخیا بندے بن جاؤ بندے بن جاؤ انہیں آخیا چپ کر جا تو بندے بن جاؤ اخیر جیڑی فصل باغ دی شکل گندم دی شکل جیڑی شکل سی رات پروگرام بنیا سویرے جانا ہے جانا ادو ہی جدو ادھی رات ٹل جائے پھڑے پیروں کا خوراک بھی نہ آئے کسی کو پتا بھی نہ لگے یہ ہوں میٹنگ ہوئی ہے پر انہیں یہ نہیں سمجھا منصوبے زمین پہ بنتے ہیں فیصلے عرشے برین دے ہوتے ہیں یہ پروگرام بن گیا ہے جدو جان لگے انہیں آخیا راہ اتوں کی بدل لو پیروں جتی لا لو اتوں کی وڑ کے اپنی پیری چ گئے جی اذ اقسموا ليصرمنها مصبحين ولا يستزنون
فطاف علیہا طائف من ربک وہم نائمون فاصبحت کالصریم فتنادوا مصبحین ان اغدوا علی حرثکم ان کنتم صارمین فانطلقوا وہم یتخافتون الا یدخلن الیوم علیکم مسکین. ایک ایک مد ہے سارے علی جدو سارے والوں روک کے پروگرام بنایا بھی سارا مال کر لیا انہیں تیرا غریب نے فرمایا رج کے کھاؤ گے اتوں دی گئے پہلی ول گئے کوئی شے ہی نہیں آخر لگی پہلی پٹ گیا ادھر نو دوڑے اتنے گئے انہیں کہ بھی نہیں پرلے پاس گئے انہیں کہ مربع نہیں ساری ادھی رات تو مگروں یعنی ادھر جان ادھر جان ادھر جان رب کریم نے فرمایا جی میں تھانو بندے دے پترو دوڑانا لوائیا تو مینو رب کس کہنا ہے سویرے واقعہ تے چٹیل میدان تے جدو ہوے عرش والے نال صلح اے بات سن لو پھر میں دعا کراں جدو صلح ہوے عرش والے نال پھر اللہ حفاظت کردا ہے اینا اُتے پرشتی ہوئے تے اُتے برتن نے رات نو چوہا لنگے تھلے تھال ڈگ پیا گھر والا آندا ہے کھری کی ہویا باہر کھرے چ جا کے کھلوتا ہے ویندا ہے گھر دی کہندی ہے کی گل آندا منڈیا نے ابا کی ہے سارے گھر دے جاگ پے انہیں کی گل ہے پھر کو کیتا جی وہ آدھے نے کھڑ کو ڈاکو پی گیا مگروں کن پارن دیا ہے چوہے نے خوراک نال مر جا ڈب کے پر چپڑی چ نگ ڈوب کے اتنے چوہا تھال سٹ گیا تو کرج کھلبلی بچ گئی فرمایا جب میرا بن جائے میں تیرے گھر کی نگرانی واسطے آسمان دے ملائکہ تیرے دروازے کھڑے کر دیا ایک بار میرا بن کے تو بخا اور ساری عمر ہی لگا چڑی آ بے بوا وہ کتنے گزار چڑی آ شکوے میرے گھر میں ویکو ایک بندہ تھلے تھلے تریا جا رہا ہے بدل نو آرڈر ہو رہا ہے بدل نو اللہ الذی یرسل الریاح فتصیر سحابا فیبسطه فی السماء کیف یشاء ویجعلہ کسفا فترى البدق یخرج من خلاله فإذا أصاب به من یشاء من عباده إذا هم يستبشرون. کن دن رے واڈی چو بس ہو گئے تین مہینے یہ ہوں اللہ سارے ادھر ویکو میرا تمہیں قسم لگے جی میرے اللہ اللہ احسان کرا لے اللہ اللہ الذی یرسل الریا ارسل یرسل ارسالا یرسل یرسل الریا ہواما واٹر دینا ہے ہواما بدلا تھلے آ جاتی ہیں پھر پانی نال رجا کے فتصیرو اسار یسیرو تصیرو پھر ہوا میں بدلن چک لیا ہے فتصیرو صحابن فیبسطه فی السماء کیف یشاء پھر بدل پھیل جاندے نے تھلے تھلے ویجعلہ کسفن ٹکڑے ٹکڑے کردا ہے کدے بارش ہون رہی ہے کدے دھوپ لگی ہے کدے گنا بدل ہے ادھے سین وچ بارش ہو رہی ہے اور ادھے سین وچ دھوپ لگی ہوئی ہے کہندے نے ادھے سین چ دھوپ لگی ہے ادھے چ بارش ہو رہی تھی کی کہندے ہوندے تسی بھئی مینہ کانا مینہ پین دیا ہے مینہ بھی کانا ہوندا ہے ادھے چ بارش ہو رہی ہے ادھا فتصیر صحابا فیبسطه فی السماء کیف یشاء ویجعلہ کسفا فطر البدق وا دال تے کاف کی معنی وا دال کا بدق کی معنی کنی کنی وا دال کا جدو گنجے بندے دے سر پیندی ہے کنی فطر البدق یخر من خلاله پیدا صاحب بہی میں شاہ بے من میں شاہ من عباد ہی اذا یا سب جرو او مکلا لیو رب اینا تو اٹھ بے ہو جگہ دکھیا
هو الذي يرسل الرياح. یعنی مولوی صاحبان ساڈے نے ایک قید پڑھ لیندے نے, گل کر دیندے نے, کر دیندے نے, کر دیندے نے, پھر 10 منٹاں دے بعد پھر نولے ہی مات والا, پھر کر دیندے نے, پھر کر دیندے نے, پھر کر دیندے نے, پھر اس بعد پھر نولے ہی مات والا. تہاڈا بیڑا تر ہے کہ نہیں؟ نولے ہی مات والا کی ہویا ایتھے؟ میں ایتھے گھنٹہ قرآن بھی پڑھتا رہا, اللہ دے فضل نہ مکنا ہی نہیں. دی وجہ تہانوں پتہ ہے, میرے ساتھیو, میرے سجنو, اوئے میرے یارو تے غم خارو, اے ہو الذی, اسی اللہ الذی, ہو الذی یرسل الریا بشرا. میں ہواواں نوں کالنا بشرا بنا کے, بشرا, بشرا دا کی معنی؟ بشرا دا معنی خوشخبری. ہواواں نوں نام رکھیا بشرا, کئی بیبیاں دا نام ہوندا بشرا. تو اپرو سڑیاں بڑیاں رہندیاں نے, واہ بھائی نہیں بہن بشرا نہ اس طرح کریا کر, توبہ توبہ. ایتھے ہواواں بشرا بنیا تیرے لئی, او دیہاتی محلے ایتھے ضروریات زندگی نے, او اس بات نوں اپنے وچ لیا, اوے موکل موکل گلستان بن جائے, فصلاں تے بہار آ جائے, رسے ہوئے رب نوں منا, آپس مل جل کے زندگی گزارا, ایک مک ہو جاؤ, یہو جہا ماحول بنا دیو پہ جویں رسول نے تمام صحابہ نوں ایک لڑی وچ پروتا, اور کوئی پہچانتا ہی نہیں سی بہن نہ دیا, ماما جدا جدا نے یا ایک ہی ماں دے بیٹے نے. یعنی اسلام دی سچی تے سچی تعلیم ہے. ایک دن نماز پڑھی ایک نام, میں کیا ایتھے ایک مولوی صاحب سن کدھر گئے نے, ایک مسجد میں وہ کدھر گئے نے, وہ نکل گئے نے, میں کدھر نکل گئے نے, اے نکل گئے نے. میں کوئی پولیس والا لے گیا, پولیس والا نہیں, میں کی گل ہوئی ہے؟ اے وہ کہندے ہن میں نے جو ہور سی نماز پڑھنی ہونی, نماز پڑھنی, تے میں کہ وہ کیوں نکل گئے نے؟ اے وہ جڑے نماز پڑھان لگے سن انہاں کہ جی میں نہیں یہ تے مگر پڑھنی, تے میں کہ تو جان نہیں دینا انہاں نوں, کہ گلا دینا جی سواد تے پھر ہے نا. اوے ایہو جی تنگ دلی, اور کی کھانا کھٹنا جو مولویو جگو جانے ہو کی کرنا ہے, کی کر دو؟ اے اپنے واسطے فراخ دلی دا ثبوت دیو, اور کیڑی جماعت ہے جیڑی اصول نے تیار کیتی ہے, اور جنہ دے ایمان نو بطور سیمپل دے پیش کیتا گیا, سیمپل دے طور تے کی بڑیا؟ او الذی یرسل الریا بشرم بین یدہ رحمت حتی اذا کلت صحابن سکالن سکنا ہلے بلدن میت فاندلنا بے علما فخرجنا بے من کل سمران کذالک نخرج الموتا لعلکم تذکرو. بدلا کے لا لیا ہواما نے, بدلا کے ٹوٹ پہ نے, جتھے دور سی اتھے نیوے ہوئے نے, بھی مریا ہے. یہ جدوں بدلا نو آڈر ہو رہا ہے, ایک تھلے تھلے ٹریا جا رہا ہے بزرگ, انہیں آواز سنی کان نال, انہیں آخیا وہ کیڑا بندہ ہے جہد واسطے آڈر آسمان تو ہو رہا ہے؟ اگا گیا بدل نیوے ہوئے, بارش برسی, ہوا ہے نا پہاڑا دے اتو راہ بنے نے, راہ مارا پانی تھلے آیا, کھاڑا بنیا, کھاڑے چ پانی پیا, اور وہ بعد وہ بزرگ جا رہا نال نال, اگلے پاس ویکیا ایک نوجوان, نوجوان اجے مس فٹ دی ہے, اجے جوانی شروع ہوئی ہے, نکا لا کے تے کئی موڈے تے رکھی ہے. نکا جان دے ہو یہ میرے خیال اکثر انہاں چ انصاری نے, انہاں دا نہیں پتا نکے دا, اور کئی نہ نکا لا کے ایک پیری تو دوجی چ نہیں جگہ دی لایا. میں تو انکے دیر آن کے جاج دا سنگا, یہ ہن لایا نکا, وڈ کے پیری چ پانی شروع ہویا ہے. کیڑا بزرگ سی کول کھلوتا ہے, ویہ ویہ کے حیران ہو رہا ہے,
چہرہ مورا اتقو فراست المومن انہ یندر بنور اللہ، اللہ نے اپنے چہرے وچ یہو جی فراست رکھی ہے تے کشش رکھی ہے، اے زمین تے ہے عرش والا اتو ویندا ہے جگ میں کیا نال خوشبو تیری کہ جی چیس اج ویکھیا اج ویندا نا این تے اتلا ٹھان ویندا ہے زمین والا آسمان ول ویکھے، آسمان والا زمین ول ویکھے، قد نرا تکلم وجهک فی السماء، جب تھی چہرہ آسمان ول کر دیو تو تانو وینا میٹھا وینا جگ میں کیا نال خوشبو تیری گلستان تیرے ول تک دائے، او شیطان دی نہیں پروا تینو رحمان تیرے ول تک دائے، نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ خاتم مصطفیٰ مولانا عبداللہ نصار صاحب، اب ویلو جلسہ مکن لگا پھر مرو آن لگ پھر سا لے کے پشاب پشوف کر کے پھر اس واسطے کیوں جی اے اینکار بہو اے ہن جب ویکھیا نا چہرہ سبحان اللہ وہ پوچھتا ہے وہ کولوں بھی میرے ال کس نہ مہینا ہے کس نہ مہینا ہے، انہیں آخیا میں صرف تینوں ویکھن واسطے آیا، میں زمین تے ٹریا جا رہا سا، میں کنا نال آواز سنی عرش مولا تو ٹیلی فون عرش والے نے بدلا مل کیتا ہے، وہ ٹیلی گرام بدلا مل عرش والے دی وہ کہڑے لوگ سن، وہ میرے او سجڑو وہ کہڑے لوگ سن آسمان دے تھلے بس دے وہ جنہ واسطے عرش والا وہ آرڈر دینا بدلا نو کہ انہوں دی پیڑی چ جا کے میم بناؤ اے انہوں دی فصل ضائع نہ ہو جائے، اور جدو رب نو بنایا ہوئے اینجات کیتے ہو رواج مک گیا ہی ہن پھر شاید ہو جائے شروع رواج آڑا دعا والا ہی نا نا کہنے دعا دی ہوڑی اینجی اینجات کیتے بیڑے لگ دے ہن رب فرماوے ساڑے در پر تُو جے سویرے آویں، رب فرماوے ساڈے در پر تُو جے سویرے آویں، جلد لبے گا یا عبدی کہیے اور جتنی بار بلاویں، ویکھ رب دا پیار سبحان اللہ بندہ یا اللہ تیرا بندہ لبیک لبیک دا کی معنی ہے، ہوں تو بہت لوگ جانتے ہیں لبیک لبیک یا رسول اللہ، ہوں وہ کتنے رچ گیا ہوں لکیا لبیک، بڑا بندہ آواز دینا نا لینا تو اگلا چھوٹا کی کہتا ہے کیوں شاہ جی لبیک، سکولے حاضری لگتی ہے نا مڑیا کی تو ماسٹر بیٹھا کرسی سے وہ آواز دینا ہے پپو آتا لبیک، آتا ٹونی لبیک، ببلو لبیک، گوگی کیوں بھائی گوگی لبیک، موٹو واہ بھائی وہ جو کان والے وہ پرین والے وہ جی ماما نے جا جم کے رنگ لایا جی، یہ ماسٹر نہ لے رہا تو وہ اگوں لبیک کہتا ہے وارش والے تیری کیسی شان ہے تے تیرے پیار تو صدقے جائیے، فرمایا جدو تو کہنا ہے اور جدو اپنے پنڈ ہونا ہے تے پنڈو میرے گھر آنا ہے تے ایک لگ چادر تے ایک اتے چادر تے سر کر ننگا، لوگ تیرے سر نو پیندے نے پاکستان جی تیرے سر نو پیندے نے، جدو میرے گھر آنا ہے موڈا بھی ننگا کر شاید، یعنی تے تو لبیک آخ تو لبیک، تے جدو اتوں ہو کے گھر جائے تے پھر موکلا دی مسجد چ بہ کے تو یا اللہ کہو پھر میں لبیک آخ، یعنی اے وہ چہرے وال ویکھ کے تے پھر دیکھو کس قدر وہ مال خوش ہوتا ہے، تے پھر یہ بندہ ویکھ کے انہوں کہتا ہے میرے وال بڑے غور نہ ویکھنا، کہنے لگا میں صرف تیرے چہرے وال ویکھ رہا ہوں، وہ تیرے جو خوبی کی ہے میں کنا نہ آواز سنی بدلا نو تیری پیڑی وال مسخر کر کے کر لیا، انہیں آخیا کی کرنا ہے، انہیں آخیا وہی کام کرنا آ جڑا ویکھ رہا ہے
کر رہے کام یہ کئی نال بائی جوتی کرنا انہاں آخیا بس ہور انہاں آخیا بس جدو میری فصل تیار ہوندی ہے میں دے تین حصے بنانا ایک غریباں مسکیناں دا ایک عزیز و اقارب دا ایک اہل خانہ دا عرش والے نال میری بات ہو چکی ہے لوکاں دیاں فصلاں سردیاں تے گلدیاں ویکھیاں پر جدو موسم ہوندا میں فصل بیج کے بعد آیا ہی نہیں کدی او نہ گرمیاں نہ سردیاں او عرش والا میری فصل دی راکھی آپ کردا ہے میرے دوستو من کان للہ کان اللہ لہو فرمایا تو میرا بن جا تے میں تیرا بن جاؤں گا جدو میں تیرا پھر ساری خدائی تیری ہے منہ مگیاں تیری مرادیں پوری ہون گیاں اس انداز نال اللہ اس معاشرے کی تطہیر فرمائے مل جل کے زندگی گزارن کی توفیق عطا فرمائے وآخر دعوانا